جو نالو عاجزي جو نماز ۾ رڳو عاجزي، رڳو عاجزي. پهرين پهرين 16 هٿ هٿ مٿي ڪيو. هٿ مٿي کڻڻ معنيٰ هٿيار ڦٽا ڪرڻ. اچي ئي گولي متان متان هو گاڏي. هٿ مٿي کڻڻ معنيٰ هٿيار ڦٽا ڪرڻ. رب جي در ۾ اچي تو ڪنن تي هٿ رکي اعلان ڪيو ته رب هٿيار ڦٽا ڪيم، تون ڏاڍو آئون ڪمزور. هاڻي نوڪر جو بيٺو هي نوڪر جي نشاني، هي عاجزي نمبر 2. وري ٽونڊڙو ٿي مرغو ٿي بيٺو ڪڪڙ ٿي. وري عاجزي اڃا وڌائين نمي بيٺو. الله رب راضي ٿيو الله ڪونه ٿيو، وري ڪري پيو مٿان به ڪري پيو. هي منهن کڻي پٽ تي رکئين. هاڻي انسان جي جسم ۾ آهي هيء شيء، عزت واري شيء هي آهي. اکيون هتي، نڪ هتي، زبان هتي، ڏاڙهيون مٿيون هتي، مٿو هتي، دماغ هتي. علم حاصل ٿئي ڪنن سان، علم حاصل ٿئي اکين سان، علم حاصل ٿئي زبان سان، علم حاصل ٿيندو آهي نڪ سان، علم حاصل ٿيندو آهي دماغ سان. حسن جو مرڪز چهرو آهي. چهرو ٺاهبو هجي نه، پوء هيٺ ڀلي ڪارو اڱارو هجي، سڄو اگهو ٿيو هجي، ڇو ته حسن جو مرڪز چهرو آهي. عشق به چهري جي ڪري وڌندو آهي، سمجهو نه؟ ان جي ڪري انسان سينگار به چهري جو ڪندو آهي. ڪريم، پوء پائوڊر، پوء مڇين جي سيٽنگ، پوء ڏاڙهي، پوء ڪنگا، پوء ڀڻيون، پوء تيل، پوء سرما. چهري جو سينگار ڪندو آهي، فوٽو چهري جو ڪڍائيندو آهي. ڪڏهن ڪياڙي جو فوٽو ڪڍايو آهي؟ ڇو ته حسن جو مرڪز چهرو آهي. سڃاڻپ به چهري سان ٿيندي آهي. هي عيسو، هي موسو، هي علو، هي بکو، هي رمو، هي کمو، هي جمعو، ايڪس، واء، زيڊ. سڃاڻپ چهري سان. حسن جي مرڪز چهري ۾، علم جو مرڪز چهري ۾، عزت جو مرڪز هي آ. ادا تون منهنجي ڀاء جي شادي کان مون کان غلطي ٿي، آئون توکي ٽوپي لاهيو رکان ٿو پيرن تي، نانڪ دادي ڏاهو ٿي، هيء عزت تنهنجي پيرن ۾ ٿو رکان. ڪو سردار ٿيو آ ته پٽڪو ٻڌايو ٿو، ڪو عالم ٿيو آ ته پٽڪو ٻڌايو ٿو، ڪو کوٽ ٿيو آ ته پٽڪو ٻڌايو ٿو. ڇو ته عزت جو مرڪز هي آ. عزت هن ۾، حسن هن ۾، علم هن ۾، سونهن هن ۾، سڃاڻپ هن ۾. هاڻي انسان اهو مٿو دز پٽ تي ڪري الله جي اڳيان نعرو هنئي، سبحان ربي الاعليٰ، منهنجا رب منهنجي عزت تنهنجي پيرن ۾ آهي. هاڻي وڻي واهه ڪر وڻي نه ڪر مرضي تنهنجي آهي. الله جو رسول ٿو فرمائي، الله جو رسول ٿو فرمائي، جڏهن ٻانهو سر سجدي ۾ رکندو آهي ته توهين ڏسندا آهيو ته مسجد ۾ پيو آهي، پر آئون محمد ٿو چوان ته ٻانهي جو مٿو خدا جي عرش تي قدمن ۾ پيو آهي. عاجزيء جو دنگ ٿي ويو. رڳو عاجزي آهي نماز ۾، اڃا به ماٺ ڪونه ڪئي. سر سجدي ۾ رکي الله جي تسبيح بيان ڪئي، توحيد جا نعرا هنئي، پر اڃا به ماٺ نه ٿو ڪري. السلام عليڪم ورحمة الله، السلام عليڪم ورحمة الله، استغفر الله، استغفر. او منهنجا الله! جيئن نماز پڙهڻ کپندي هئي، اونئن ئي مون ڪونه پڙهي. منهنجو ڌيان هيڏانهن هوڏانهن ٿي ويو. نماز پڙهي وري معافي به وٺي ته ڪمي ڪوتاهي ٿي، پر معاف ڪر، ڪمي ڪوتاهي ٿي وئي، ڪمي ڪوتاهي ٿي وئي، معاف ڪر. هاڻي ربنا آتنا في الدنيا، هاڻي هاڻي وري ڦري ويو پنهنجو، هاڻي ٿيو آهي فقير. او حاجي، او وڏيرا، هاڻي هي وري رب جي در جو پينو، او منهنجا الله ڏي، تنهنجي در تي آيو آهيان، ڏي. اوريجنل عبادت نماز آ، رڳو عاجزي آ، ۽ تنهن کان پوء هر مخلوق نماز پڙهندي آ، پر ان جي نماز جو نمونو ٻيو. اهو فيصلو به قرآن ڏنو آهي، ڪل قد علم صلاته و تسبيحه، هر شيء نماز پڙهي ٿي پر ان جو نمونو الڳ آهي. وڻ نماز پڙهن پر ان جي نماز ۾ صرف قيام آهي، بيٺڪ. جانور نماز ۾ آهن پر ان جي نماز ۾ رڳو رڪوع آهي. نانگ ۽ جيت نماز ۾ آهن پر ان جي نماز ۾ رڳو سجدو آهي. جبل نماز ۾ آهن پر ان جي نماز ۾ رڳو تشهد التحيات واري شڪل آهي، ويٺا آهن. جي جبل جي عبادت ۾ التحيات آهي. ملائڪن جي عبادت نماز آهي پر رڳو لائنون ڪري بيهندا آهن، صف بندي، سڌا ٿي بيهو، لائن ڪريو. ملائڪن جي عبادت لائن ڪري بيهڻ آهي. سمجهو ٿا، سج ۽ چنڊ جي عبادت گردش آ، چڪر، لٿا، سائين ڇا ڪيون، وري اڀرو، وري اڀريو، وري لٿا، سائين هاڻي، وري اڀرو، لٿا، اڀريا، لٿا، اڀريا، هي گردش ۽ چڪر اها سج ۽ چنڊ ۽ تارن، ڪهڪشان، سيارن ۽ برجن جي عبادت آ، ملائڪن جي عبادت ۾ لائين آ، جنت ۽ جهنم جي عبادت آهي، هل من مزيد، هل من مزيد، جنت به دعا پئي گهري، جهنم به دعا پئي گهري، جهنم چئي ٿي مون کي ڀر، جنت چوي ٿي مون کي ڀر، هوء گهوڙا گهوڙائي ٻنهن جي، مون کي ڀر، مون کي ڀر، مون کي ڀر، ۽ الله سائين ٻنهن سان واعدو ڪري ويٺو آهي ته ٻنهي کي ڀريندس. ٻنهي کي ڀريندس، چئي ٿو ڀائي واعدو ته الله سائين ڪيو آهي. رسول الله صلعم صحابه ڪرام کان پڇيو ته ڏيو خبر جنت ۾ جيڪي داخل ٿيندا ۽ جهنم ۾ جيڪي داخل ٿيندا انهن جو ريشو ڪهڙو هوندو انسانن منجهان؟ ته چئي ٿو ٿئي اوهان کي خبر هوندي اسان کي ته ڪهڙي خبر. پاڻ فرمايو 999 ويندا جهنم ۾ هڪڙو ويندو جنت ۾. هزار مان هڪڙو جنت ۾ ويندو 999 جهنم ۾. تڏهن صحابه ڊڄي اچي رونا اچي ڏڪيا. رسول الله جن فرمايو، خطبو نه ڪريو، 999 جهنم ۾ وڃڻ وارا ياجوج ماجوج مان هوندا، هڪ جنت ۾ وڃڻ وارو منهنجي امت مان هوندو. جنت به ڀربي، جهنم به ڀربي. اي ڪروڙين مهينن ۾ الله جي جنت ٺاهي ڇڏي آ، تيار آ، جنت تيار آ، رسول ڏسي آيو آ معراج واري رات، جنت تيار آ، الله جي ٺاهي ڇڏي آ، اڃا دٻو پيڪ آ. يوز ۾ به ڪونهي. سمجهو ٿا نه؟ ته اها اراضي ڪيڏانهن ڪندو؟ ڀريندو نه؟ ڀريندو نه جڏهن واعدو ڪئي آهي نه پوء ماڻڻ مان ڀريندو نه. ها پوء نااميد ڇا ويٺا آهيو؟ نااميد نه ٿيو، واعدو ڪري وٺو آهي جنت آء ڀريندو ۽ پاڻ سڀ انشاء الله جنت ۾. ڪهڙو ٿو ليکو ڪرين هاڻي حساب ڪندي ته وري ڪونه ڇٽنداسين. ليکا ڪهڙا ڪندين؟ ماڪوڙي جيڪڏهن چڪ وجهي ته ۾ پير ۾ نه تون وري بدوڙ کڻي اچي گهران ته ماڪوڙي سان جهيڙو ڪندين. اهڙو ماڪوڙي جو جيت ان چڪ وڌو تون وري لٺون ماريون کڻي ٿو اچين ته ماڪوڙي سان حساب ٿيندو. ماڪوڙي کي ڇڏ ڪر بابا هن سان ڪهڙو حساب ٿيندو جيت آهي. اسين الله سائين جي اڳيان ماڪوڙي جي به حيثيت نٿا رکون. هاڻي اسان کان اڀرو ٿورو چڪ ٿيو، تون اسان کان حساب نه ڪر، ڇڏ اسان کي ته ٿي وڃون. هاڻي اهي سڀ عبادتون جيڪي رب ورهائي ڏنيون مخلوق کي، سڀ گڏي ڏنئي هنن کي. قيام وڻن وارو، جانورن وارو، رڪوع، جيتن وارو، سجدو، جبلن وارو، التحياتو، هڪڙي رڪعت پوري، وري ٻي، وري ٻي پوري ٿي، وري ٽي، وري ٽي پوري ٿي، وري چوٿين، اهو چڪر سج ۽ چنڊ وارو، سو به ان ۾ فٽ ڪئي، ليڪا ڪڍو، سڌا ٿي پيو، لائنون ڪري پيو، اهو ملائڪن واري سا به ان ۾ عبادت فٽ ڪئي، وري پڇاڙيء ربنا آتنا في الدنيا جنت ۽ جهنم واري عبادت سا به هن ۾ فٽ ڪئي. هي ٻانهو ٻه رڪعتون پڙهي مسجد مان واندو ٿيو ته پوري خدا جي مخلوق کي ماريو بيٺو آهي شڪست ڏيس. نمبر کڻي ويو. اڳي جيڪي عبادت اڳي جيڪي امتون هيون نه انهن کي الله تعاليٰ عبادتون ورهائي ڏنيون. جيڪي نبين جون امتون هيون ڪن ڪن قيام ڏنئي ڪن کي رڪوع ڏنئي ڪن کي سجدو ڏنئي ائين ورهائي هڪڙو هڪڙو حصو ڪري ڏنئي پر سڀ گڏي هن امت کي ڏنئي. ان ڪري نماز جامع عبادت آهي. هڪڙي ڊيوٽي اسان جي اها آهي ته اسين الله جي عبادت ڪريون. ۽ اوريجنل عبادت نماز.